السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. قال كلا إن معي ربي سيهدين. فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر فانفلق فكان كل فرق كالطود العظيم وأزلفنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا الآخرين إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی راج، سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام فرمان کرتگ کہ چون نبی کہ شما ترسگا ات، إن معي ربي سيهدين۔ نو اللہ چون رہشونی کو؟ فأوحينا إلى موسى، اللہ فرمانے کہ من موسیٰ علیہ السلام گورا وتی قاصد و کلہ و پیغام دیم the کہ اضرب بعصاك البحر، ہمے مارواریں ہژدہا کہ پر تو لٹے یا ہمے لٹ کہ پر تو ہژدہائے، اشرا بزور و بجن پہ دریا۔ تو کہ دریایا جنے گندے نتیجہ۔ فانفلق۔ سیدنا موسیٰ علیہ السلام لٹے پہ دریایا لگگا، تل تل بو دریا۔ پلک پلک بو۔ شما گوشے پلک۔ فانفلق۔ دریا کپ کپ بوت۔ و ہر یک کپی پہ دومیا ہنچو برز و شایگان بو کہ تو گوشے بلاہ بلاہیں ہشیمیں کوہ و ماتبنداں، مزنیں تلار۔ وأزلفنا ثم الآخرين۔ ہمدا اللہ فرمان کن کہ اے دگران پدا ما نزاو۔ اودا سیدنا موسیٰ علیہ السلام وت وتی مردمان نزہتت، ادا فرعون وت و لشکر نزہت و جنگ بوتا۔ اے آ کرا، اے کرا دریائے تہا حالتے گا۔ وأنجينا موسى ومن معه أجمعين۔ فرمان کن کہ من موسیٰ یا و ہر کہ گوں موسیٰ گون ات، اے تمام، تمامینانا من چہ اے دریا و چہ اے آپ و چہ اے تباہی نجات دات۔ درا۔ ہما کہ ایمانش قوی ات، چہ ہما کہ ایمانش ضعیف ات۔ ہما کہ اللہ رسول را پہ ہبر ہبرا آزار و اذیت دیگا ات، یا ہما کہ ای سر ایمانش محکم ات۔ تمامینانا ما نجات دات۔ ہر کہ موسیٰ علیہ السلام نام آیت، اپ سلامتی گوست۔ دریائے آرا ہچ نہ۔ اے پیم کہ بوت، سیدنا موسیٰ علیہ السلام ہمراہ کہ گوستن و اے دگرانی کہ باری آت، وأزلفنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين